اے لالا کا سٹوری ہے، بٹوے نا فری دینے ہو۔ یہ کیا کر رکھیا انہیں؟ پاور بینک۔ ہاں جی، پاور بینک کتنے نے آ؟ چھوٹا بڑا۔ چٹا، یہ وائٹ۔ چھوٹا 400 کا ہے۔ چھوٹا 400 نا، یہ 350 نا۔ وہی 1200 کا ہے۔ اوئے، اوئے، اوئے۔ اگ لگی ہوئی تے۔ پاور بینک ہے، اگ لگی ہوئی تے۔ او دوئے دا کوئی پتہ نہیں، او رابطہ کرنے کوئی نہیں۔ چلو جی، اگے چلیے۔ او خدا انہاں کماں بڑے پے جانے۔ بالکل، میسج سڑی گیا۔ ہاں، ادھر سنو نا، ادھروں مار، ادھروں، ادھروں مار، ادھروں مار۔ اصل کیمرہ مین نال لائے ہوئے۔ یہ بھی ویڈیو، یہ بھی ویڈیو، ایچ ڈی ویڈیو۔ بڑی گرمی۔ آ ٹپیاں آئی گئیاں جناب، سیل آئی گئی جی، ٹپیاں نی سیل آئی گئی۔ گھڑیاں نی سیل آئی گئی جناب۔ ملتانی حلوہ اسپیشل۔ یہ کیڑا حلوہ جی؟ ملتانی حلوہ۔ ملتانی حلوے نی سیل لگی ہوئی جی۔ چلو جی، اگے جلاں۔ اے ساڑے کمے نا نہیں، اے ساڑے وسوں باہر ہے۔ اگے جلو جی۔ سارے روٹی لانے تے بکرے نا گوشت۔ اے کھلونے آئی گئے جناب۔ سیل لگی جی، سیل لگی جی جناب، سیل لگی۔ ہر پاسے سیل لگی۔ بندیاں نی وی سیل لگی جناب، بہوں رش ہے جی اتھے۔ بہوں رش دسیا نے۔ بہوں رونق ہے سرکار ادھر۔ اس واری بہوں ڈاڈا رش دسیا نے۔ بہوں ڈاڈا رش۔ اے دیکھو بندے دے۔ ہر پاسے رش دسیا نے جی۔ ہر پاسے، ہر پاسے۔ رش ہی رش ہے جی۔ رش ہی رش پیا۔ تے اتنی عوام کتھوں اچھنی جی؟ کیا دسیا جی، اتنی عوام کتھوں اچھنی جی؟ اے کائنڈ ہے سب کچھ۔ نہ، نہ، اگے کدھر نہ کدھر گلی نکلنی ہوسی۔ اس واری بہوں عوام نہیں آئی۔ جی، نہ لکھوائی انہاں نے، کیا صلاح دے؟ نہ جی۔ نہ، نہ لکھانے۔ لکھانے کافر۔ ہاں جی۔ اے عاشق مشوقاں نے کم ہونے، اے اساں نا کم کرنے بھائی۔ چلو۔ اساں جیڑا کوئی تکسی نا تے او وی بدنام کرسی۔ اسی اے کیڑے چنگڑاں دے کم کیتے نے۔ بندے اس طرح اچھنے نے جا چاولیں دیگاں پر نہیں کٹھے ہونے، او حساب آ اتھے۔ اے اس تو زیادہ کٹھے۔ ہاں۔ اے پھر بہت ساریاں دیگاں ہی نا۔ ہاں۔ اے سٹوری ہے جی۔ اے جنانیاں سامان آئی گیا جی۔ ملیاری شلیاری۔ اے کوئی بھائی ہور ہے۔ اے بھائی ہور کوئی باہر آنے لگنے۔ اے ملیاری ہے جی، اے کیا بلا ہے جی، گھڑیاں شڑیاں آئی۔ اے بڑیاں فینسی، ایکسپینسو گھڑیاں نے جی۔ برانڈڈ گھڑیاں، برانڈڈ۔ برانڈڈ۔ اے بھائی ہور برانڈڈ۔ برانڈڈ۔ سیل آئی گئی جی، سیل آئی گئی، کھلونے شلونے ہر چیزیں سیل آئی گئی۔ شہباز شریف نے دور اچ سیل آئی گئی جی۔ سیل آئی گئی، سیل۔ سیل آئی گئی جی، سیل آئی گئی۔ لاہوری سیل سینٹر ہے۔ سیل 60، 60، 60، 60۔ 180 روپیہ جی ٹوٹل سارا۔ کھلونے نی سیل لگی جی۔ ہاں جی بھائی، کوئی گھنسو؟ گھنسو؟ کوئی بچہ شچہ دیا نے؟ چلو، ہو گیا، پلاننگ کر رہے ہونا پے۔ کھلونے نی پلاننگ کری کیوں نا؟ 35، 63، پانی والی گیند سیل لگی، سیل 60 روپے، 60 روپے کھلونے دی سیل لگی۔ اے گھنسو جی؟ ہاں جی۔ ون سونے کھلونے دی سیل لگی، سیل۔ بھائی پیسے گھنسو یا فری دیسو؟ پہلی وار اے فری دئی اوڑو بھائی۔ پہلی واری فری دیا کرو نا۔ جاری رہتا ہے۔ ہاں؟ چلو جی۔ اگے جلنے آں جی، اگے کیڑی سیل لگی ہے؟ اے حافظ ہور کیا بیچنے پے؟ ادھر اچھو نا جی۔ حافظ جی، تساں کیا بیچنے ہو؟ گھڑیاں نے، گھڑیاں نی سیل لائی اوڑی ہے۔ اینک شینک، گھڑی ہے، سب کچھ بکنا پیا جناب۔ تے سستیاں لائیاں میں نے۔ پیچکس وغیرہ تکنے تو او دکھایا نے۔ اس وار شواشی نے دور ہر چیز ہی اگ لگی ہوسی بھائی، اینکاں کی اگ لگی ہوسی۔ اس واری تے میں لگنا پیچکساں کی بھی اگ لگی ہوسی۔ تکو نا جی، ساڑے مطلب نی اتھا کیا چیز ہے۔ چھلا چھلا ہی ہے ساڑے مطلب۔ اے خان ہور بیٹھے، پتہ نہیں۔ اے خان جی، ٹکی نا کیا ریٹ ہے؟ اے ساؤتھ افریقہ نے یا کوئی باہر جرمن تو آئے۔ اچھا۔ او خان سیل شیل لائی نے کا، بڑے دوروں آئے۔ پاپا تساں کیاں پریشان بیٹھے ہو؟ میں کیاں پریشان ہوساں جی؟ اچھا، اے ویسے لگنا تو پریشان ہی ہو۔ ویسے کوئی پریشان تو کوئی نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ اللہ کا شکر ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اللہ خیر کرے۔ فروٹ بیچنے ہو، کس طرح دینے امب؟ امب 300، 250 ہے، 220 دا، یہ 200۔ اچھا، علیحدہ علیحدہ ریٹ ہے انہاں نے۔ یہ 200 نا؟ یہ 200 نا۔ یہ اگلا 250 نا؟ وہ 250 نا۔ تے یہ کتنے نا؟ 220۔ یہ؟ 220۔ 220۔ چلو اگوں آئی چھوڑا۔ بھائی ہوراں پچھو نے کہڑے انسان اتھی جائے گا۔ یہ پرنے نی سیل ہے، پرنے نی سیل ہے بھائی اوئے، تو اساں نہ رکھی کے۔ دو پرنے سے ہیں؟ ایک جی جی کہڑا۔ کس طرح پرنا بیچساں بھائی؟ جس طرح ہی گیا۔ بہو نا۔ 500 منگی ہونا، 250 نا دئی ہونا۔ اے، یہ جی دو صحیح ہے۔ بڑا میچ ہے۔ ہاں جی، اے پرنے چنگے سوہنے، پر اس لے پیسے تگڑے منگنے بھائی یار۔ یار، شہباز شریف نا دور ہے نا۔ کس طرح ہے پرنا بھائی؟ نواز شریف نا دور ہے، سارے مہنگائی۔ شہباز شریف نا دور ہے۔ کتنے پیسے کو؟ پہلے لوگ آنے سے پہلے پٹھانے لنگایا، پہلے اس ویسے اشارہ دیتا کہ اس بعد جڑے آئے نا، تو انہاں صحیح مہنگائی تے رکھی۔ یہ گل ہے، کہنے ہو۔ کیا ریٹ ہے اس کا؟ سنگل پرنے میں؟ خان کتنے نے آ؟ 350۔ بوائے، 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 رہن خان کوئی حساب ہے نا، ہتھ رکھنا ہوئے۔ دو 300 گھن تے دے رہا۔ او خان، او دو نا 300 گھن تے دو دے رہا۔ دو دے رہا 300 گھن۔ کپڑے نی سیل ہوئی جی، کپڑے نی سیل ہوئی۔ چپلاں نی سیل لگ گئی، سیل لگ گئی۔ یہ اوپر کیا ہے جی، کس نی آواز اچھی تھی؟ تساں ویڈیو بناؤ تو ساری مالٹا سینڈ کریو، ٹھیک ہے نا؟ تساں میں اس ناں رکھیا کیمرہ مین ہوں ماڑے۔ جی، جی۔ تساں میں اس ناں رکھیا جی، فلم شلم ساری۔ بالکل ساری فلم بناساں جی۔ بندہ رہیا نا وچ۔ خشک میوے نی سیل لگی ہے جناب، سیل لگی ہے۔ چاٹاں نی سیل لگی جناب۔ چوڑیاں نی سیل لگ گئی جی، خان جی سیل لگ گئی۔ ہر چیزاں نی سیل لگ گئی، بندے نی سیل لگ گئی۔ بندے نی سیل لگی۔ اچھا، ہن دسو کہ کھانا پینا بھی ہے اتھا یا کوئی بوتل شوتل، ٹھنڈا شنڈا پینا؟ بھائی ہور کدھر گئے اٹھی؟ چلو جی، یہ بھائی نے نا کوئی جوس ول کوئی دسیا نے جی۔ ہاں، دسیا ڈبے۔ بڑے دوروں دسیا نے بھائی ہور ڈبے نا جوس بنانا ہے۔ متا کوئی ول ہے جی۔ اے بھائی، کس نا جوس ہے؟ امباں نا۔ ہاں جی، ٹھیک ہے۔ زبردست۔ گزارا کرسی۔ بہترین۔ آنے دودھ ڈبے نہ بنے۔ ڈبہ ہی ہے، پر کیا کریں، گرمی ہے، پینا لگ گیا۔ صحیح ہے، گزارا کرسی۔ ہاں جی جناب، تساں سناؤ۔ ہاں جی، گزارا کرسی؟ جوس گزارا کرنا۔ کرتی، کرتی۔ ٹھیک ہے۔ ٹھنڈا۔ ٹھیک ہے۔ او اتھے کیا رولا جی؟ اتھے کیا دسیا نے؟ بندے بڑے کٹھے ہوئے۔ اچھا ہاں جی۔ اتھے کیا رولا آ؟ بائے، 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 بائے۔ اتھے کوئی ارے واہ بھائی واہ۔ اتھے ٹرافیاں شرافیاں، اتھے کوئی مقابلہ آیا بھائی؟ باں پونے مقابلہ، او بھائی، او چیک کرو۔ رئیس صاحب خلیالہ، صاحب بسم اللہ، ویلکم، پنڈال آؤ تو خوش آمدید جی۔ او نوید صاحب اساں کی لوڑنے سمجھ گئے۔ باں پونے نا مقابلہ ہے جناب عالی اتھے۔ جا کوئی بندے کون دسنے؟ چلو، اساں لیا۔ کوئی راتی باں پورسن یا ہنے پورسن، کیا رولا ہے جی؟ اے جلیبی نی سیل لگ گئی جی، سیل لگ گئی۔ جلیبی، جلیبی کتنا ہے یعنی؟ وہ برا سیل کرنا۔ بس سچی اڑے۔ اچھا، زونگ نی سم۔ زونگ نی سم فری دینا، ادھر مارو کیا؟ ہاں جی۔ ادھر مارو۔ پانی پہلے بنایا صحیح کری کیا؟ پانی کمی نہ ہوئے۔ کمی ہونی نہیں چاہیے۔ فری دینے سماں۔ سماں فری لبنی۔ فری نہیں، 200 نی ہے۔ یہ کہہ جی، پہلے فری دینے سے نا۔ پہلے ہور لین سا، ہن عمران خان دا دور ہے۔ نہ، نہ، ہن شہباز شریف نا دور ہے۔ ہاں، وہ ختم ہوئی گیا۔ وہ پہلے نہیں یار، 80 روپیہ پٹرول لیا۔ ہن تساں فری کری جائے، کوئی گل نہیں۔ فری کتھوں کری جائے، یہ پیسے کن سن۔ یہ ٹھیک ہے، پر رجسٹر کون کری؟ سارے کول اگے ہی بہوں ہی آندا ہے۔ ٹھیک ہے بھائی، اگے بہوں سماں آئیاں نا۔ بہوں ساریاں سماں آئیاں۔ اتنے کری تے کیا کرساں؟ چل مستی ہوئی گئی تھوڑی، اور کیا۔ یہ کیا دینے؟ جلیبی کہڑے کولوں؟ اتھوں کنا تازی نکلی ہے ادھر۔ اے کوئی جلیبی وال دسی رہے۔ اے وہ، یہ کڈنے پہ تازی تازی پوئی گئی۔ تازی تازی۔ پتلی پتلی۔ جی، کیا بھاؤ؟ اے دسو نا۔ اے جلیبی بھاؤ نا۔ وہ نہیں بھائی۔ اے روڑی بھاؤ نا۔ 1.5 کلو۔ اے جی میلہ سیر منڈی آزاد کشمیر۔ اس واری بہت بڑا میلہ لگیا سیر منڈی آزاد کشمیر۔ اے کوئی گڈی آئی نظر ہے، چیک کرو جی۔ واہ جی واہ، بھائی واہ، کیا بات ہے۔ اے سٹوری ہے۔ انہاں گڈی کی جہاز بنائی چھوڑیا جناب عالی۔ پر لائی چھوڑے نے تے پل کھلے کری چھوڑے نے۔ یہ ہن بالکل اڈنے مقام پر ہے۔